سلام قدسان لمن نريه بخلتيو املخ زدح بخلتيو املخ زدح دبلكت كون يا اغزابير سمسكن يخون قدام اي سامييل 14 فورش دشته سامييل واتي كل يناتان ابوهم كيتخدم سولومات غربيت مسكاش زاغرو انتايلو نعناي يلوه تحريت بلاقال املخ ببزح كونه بحيدت مدحن كالي ببزح حسب سراوي تركس ولا بحيدت كالي እዚያ አትርኢዋ እግዚአብሔር በሕደት መድሃን ከምዝካል ግዶን አብሰራዊት መታን ከይውከል 30 ክልተን ሻህኔ ረሞ ሰራዊት ምዶ አነ ኸብል ግዶን ጽና ሐጻር የም ትራይሉ ካፍተን ጻሪን ክንደ በጽሕት ፈልተም 10 ሺህ ኡ ሐጅዳ አኢሉ ሐጅዳ አደወ ስኸማን ቀንሰይሉ 300 በጽሕም ደካል በጻብዕት ቆጽሮም ማለት ነቲ ሽሽሩ ሆነ ሰራዊት ኮሉ ወይኩልኝ ተኸኑ እግዚአብሔር ቀንይሶም ተዳልኩም ببزح كم تجدوا عند ولا ترى ليكونس بحيده كم زحتن كاخجل صار انا لو مشيت حدا ما اختلني نجي ابيك ما قد ينخفطن من الله مدحان مفواس ملعسي قالو بتن حنا نغمتن انه كلن ترى يقول بزي حسب كاي ما قد بغلطي مدحان قال لي زيابير حيده دلك يقالي رخاتي مدباتنا دحر حبريتا خقصليو ናይ እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ለሙ መዓልቲ እንሪኦ ናይ እግዚአብሔር ሐሳብ መልእኽቲ ምድሓን ስለዝኾነ ንኹሉ ሰብ ከተብጽሕ ወደል ያለኹ ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ እዩ ዘሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠና ኣለዋተን ጽድቅት እየን ቀዳማ አይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይባል ሰብ ዝጎብሮ ጽድቂ ጌሩ ዘምጾ ጽድቂ ካልአይ አይነት ጽድቂ ኸአ አምላኽ ናቱ ጽድቂ ኾይና እንካይሉ ዝበካ ጽድቂ በህያብ መልክዕ እንባር ኣብ ቀድም እግዚአብሔር ከተርኤና ትኽእል ኣብ ቀድም እግዚአብሔር ክትእትወና ትኽእል አምላኽ ናቱ ጽድቂ ምስሃበካ ናቱ ጽድቂ ምስራአይ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚአብሔር ትንቢት ኢሳያስ 64 ፍቅሪ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ ኢሳያስ ጽዩ ጨርቀዩ ድርብዩ ቅድማ አምላክ ፉንፉን ይሉ ተዛሪቡ ወይ እሞዛኒ አምላክ ጽድቅ ጥራይ ቅድማ አምላክ ተርእና ኻብ ኮነት በኸመይ ክንቀበላ ገለሽው አተነጥ በኽዛረብ ከም ዘይኮነሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩ ቁጥር 1 ሃይማኖታው ሰብ ሙኻን ሃይማኖት ሰብ ሙኻን ሃይማኖት ካ መኽባር አጥቂት ካ መሐዝ ሃይማኖት ካሲ ዛ ጽድቅ ዚ አይተው በካን አነ እምነት አለኒ ሃይማኖት አለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቀድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መጸንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሕዝካ ያደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መጽሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃ ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ጽድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅሪ 6 ኸ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስተ ደቅበሎ ናብ ሰማይ ከኣቱ ይከኣለ ራባዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ
كل دخات الشيت كاس عبد نسوله عند حزن خدي يزبلك يسوس دحرق تزار برأيو أبهاب تمزو كله جنزب زلوهم هبتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كله خمسة خدي سب أي من قست أملاك كم زي أتون غرقكم على خلو قدسان حوم شيء نتبي إن بلون نحنا معالتي فردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قل الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو نو ما صحك قدس ونقول له هانس حام شيء معرف شاد شيء معرف تايد بالكزار كله بقلت إيه ودز اللي هو هو تالو ونقول له هانس سلس سلس عن شديشتن ودز يقول له جن قطع عملاخ قبل علي نبر نبر نهوة كتو أيري أنا ونقول له هانس حام شيء أسرع أربعة تنك ساعة أسرع حام شين قال لي سمع بس لا أخن إذا أمن نازل ألم هو تالاتو تدي سمع عني عليه السمع بذل أخن إذا أمن عايز الألم يوت على لاتو ده حرت زاربا زاربا قوي تيس كورسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد ولا وانجيل خان سلستة كعشرة حمشة سبع عشر شو عته بود زي أمن حكي تفريد ولا حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد ولا ما عدل على وده هو خمسة فرز أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أي من نعجزي أبير بيتسب سمعن زبالكم بملؤكم نأملح عن تصدق ده خمي كرنا هنكبل عن خل أستوى علتهاي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبها له خدا صبو مزوم تصدق سنة يزقبر خد صبو كاب سب نسب توارد دير تحري حيش خون سلزيم تصحق رسالة ونايسب تصدقي انتهاي لوك زي أبير أبزم درست قبر تصدقي ووك زي أبير يسمعه يري أخا عسبه خالوه من قست سما إذا أكل أبتنا إخزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتسوما بزيك ربرهان تقومي تقولولو كأتوا كايك إلنيو أو كبيديو حان تقالكم بولكم إيوب عسران حموشتان ناتو خبدات كرد دقان نامو أو أغاز كاخد كأرب كم زي تخيل أنا قرر كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سب ناب أطوري لخ أطخم زي كأل بسان ناي تقوارو خوانا بناتو من كاسق عاسك الرأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه مني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خميلو نصخو نخل اشن قايد سب زحسخه ود سب زي ابسي انه ورحو قدميقه ايتبرهن كواختونا قدمي صريات ايكونن او ماي جاد كوخب كمان اقدم يصريتي كونت لك برهانات بمول ازن دي مقند راي اخوانا قديم صحت يكون يعني انت اغزابير حطيات من راي صرياتين اينا يسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخلني خمنجست املاك تاتو امون تايداني املاك صدق تراي دوت وكا ثاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 يقول انا منجدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بزنجركم بقولوا كأتوا دخل سبيل لني ثم جد أني نعنا بقى سلوزي ما توس عشرة حد إسران شو مثلا أتوا متسعره أنتي جبر نتسعر من قست سمعك أتوا أنتي كتجبر تسعره ترك أملاك تقبله قط أملاك تريه أبز مدري تسعره ظلهم أي كأني له نبأ نعمة جمرة أنا خبرفكم سلوزي جبرها ورقة أربعة عشرة دخلته بقولك دحين إن خال أبتحت سمعي نخال أيتوا هبنمو نخالق تبل قال كتو يقتل مدحان بحدا خالق كتو يلبون سلازي اكزي ابي ربو ناتو صدق من هو نودو هيو تايلو هبل لي تقبل لك كازبل ناتي صدق هبومو باايا تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخريو خلوف تا ابدك سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خن من هو نودو هيو نا مدري نستقبل لك كازبل هبل لي لو لما أنا يسوس قبله خليه سرحي فتصم قبرني نتلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تسأل كم ويت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاخت متيع سمينات كخون أبينا بوتحليهم إذا الزوزار ود الله بملؤه ناي ولا حد بيتأمن توكل أكونن ناي تمسح حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي زام عادي تحلفكم بليس كذكروا بحما عيد لني زعم عبد زي أخذ ذكروا هي ودرخبكم لا معطخين أخذ ذكر الدليل كم زولوا
قويتا يسوس يمسكنا كالوخ قالكاخ سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو قلبي يأمن بعافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيرو نيرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنك سبعة سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنم له إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو سلام لأخ مسرد جن نفرحات نايق الزار أسمال سألوو أجزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو تاريخ كازوار كاين ناكالو صلاتو الكتن أب قمتي أتو نقدميت كي تخيد ما أسرت دقبر فلاتايو كاب سيطان زد دالو واتمد ناي فرحات جن هزب أملاح نتازو واتقول لما قدي ألو ما تحق الزارب كلو كدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساقي زنبركايو كتاب فقرة فتسمت جنا نفرحات أوتي أتبارو مالت فتسمت الملئت اني أملاح فقرة تردأتو أملاح كم زفقرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زردان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبار بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات أتعيد الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبلو وي كلني اما صح قدوس قال لا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تلوونو مصحح زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بست زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن انا تسئ داي سبات افتخاري خوني حدا حدا جيزون سبات ما معران لكيمو ويد ما نغزار سا امرخا تورمونت دا غبره زساقيكا خوين يخوننا كايو مصحف كزار كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كلنا يبلو مقد مبالو حواري باولوس اب روميشو 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اخ غبر الو كم تساقي دحر مراي ابر مشو مونت حدقن منفس قدس مسي خمزيلو نتم هيوتم ا كريستوس تصورت كونني يبلومن الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين عاغاتكم من قبل حنس ابو سلو تخننا روميشو مونت قاب حارس قع سلسته ام مسقل كابنا مصحف قدس بمسقال سغو حليفو بمهاب ها نحات يتبع لكم من وئي كريستوس أبقن ما أملاخ سلزر رأيلك كريئلك خلناتك مستيب وإكزيابير أملاخ نعاق هذا يكون قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلزر رأي أي تخلنا النخا حيث كي يزل لغايوات ناتكا يكونن ويتوي ناتكا يوات المخنيات حات يتبع الدم نا كريستوس هو سلزر وننكا أي تخلنا النخا ألي سمع بيتز لأخن نزا أمن نايزل ألم هوتا اللاتو كان موتنا بهوتا ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس رأيو يسوس كريستوس ما فري والو وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمروحان دامت أخصاكا دامت أنفس كنزو والو أي كناني كريستوس ترى إلي والو حدا نغر تردع متعاك الزارب كله تميتي سياسة 40 سنة سنة إسران حموشن أنا سلا رأسيلة قبن كازخول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريتا ده حدد كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعوة ترايد يكونس كمز رسعو رسعوة يو حساوي سيطان سبات حسوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغيبئو أي تكونني كابزل لخمة السؤو سلام نعاقاتكم يو سالي ساي نكريستيانات سيطان نموغا لتكامل الفلاتة أزيد أسحق
أبز حلف الإسراء عمت الإسراء حمش عمت أقول لوتي بكتب العتقيت وحزم أبجل أول منافت ما جمر حد يصير خلنا لجزي استك أمر نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حما حسيبك نمنتاي تونكل حسيبك نمنتاي كفاء حسيبك نمنتاي حاتيات حسيبك بزبل نخرستيانات حمش ششمي بهم نقول يوم أجرنت لك مالتي يبلوم نقول يوم جنا خذ حقيات كايت أرخان مالتي يبلوم نقول لقول يوم زي عبا خون كاي خاي يبلوم نقول لقول يوم نيزر منفس على كمبر نقول لقول يوم كابا فتصم سيدان أتيكا أمبر السخابة فتصم نعملك تكون هاي تخلق عن من تايست حسبي له يساق يوم كلا جركم زي فترة أربعة تقاب حدا سك أربعة قايل نقابل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صدلي خاتوم تكونن أبزودك تعلم سلزلها نجدني حساب كم أتاكا كهم بسوا علو ما يكين كفن نوت إيه قبل زخل سب كم زيلة كم زيلة لك نجدنا أبزودك تعلم حساب بعلى خاتوم تزكونه حساب زور وركاب سيداني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراكا سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كبأكا كريستوس نصرك يفلتو نحاتيات كا يفلتو دمارات أصرك هم زخنة انتي مريض كات الزارة من تقبرمبر انتي حساب متك حاتيات أي كونن أعدك كيون زفترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متي وأنا أبي القتلو أملاه تزاره إذا حساب زي أيلو هو كي تقبران كي الزاربان تيدا كت جزء يقبأكا كم يجرا جنا سوات حساب كابي وتم كأليس تقولوا سلست ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حجيس لزخانة كم على على سكاي كلاي جل ساينس علم ودي سب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زنو لغبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أنا السحاق لغبهم بعد أنا السحاق نبريها حتى أتى إلا نيو سالساي قبلهم التحمق حساب حاسبني نو واي كتحسبي خا يسوس كسع زمت بيو كسع زلها حمق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دلني اتيل كاني ايدي كم برالكا نسمعي كتكيد تاني يكون يلن ازاو دقت عالمي خاد لها كما يركا سعر تيل كاقن زي زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي ليلو قايل ابدق اللات حساب حسام متي الله تقبل دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيوه نالبات دمت أك حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادف أساس إسرار بعدين سعد زور جم سلزلو نهوارها تنت أجم يبل كان بزمت أك حساب جن أيتوكنن زيادة خلقة أمم بحساب أمم بأردن دلو فلي كان لا يجيب متحاف كزارة كله غالي قرنطوس عسرى معرف قدر بعتن حموشن مسفلتت أملاخ زتقرر لعلز بلا حيلو خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زتا عرد عردي نفرسو اللو إنا أي بلالو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد يكلي التسلس تربعة أمني تداراري وخم سرح حساب ناب عرد سرح اللو مقربي كداماي كلا أي سالساي معلتي ناتدقا قمن ناكو ماسع كيمس متأخا عرد خي تسرحو غلو أفرس سوئها كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرسه اللي إنايلو كريستوس تعزيزو ذهابه كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوش كايو إذا عرض ذهاب هوت كا تفرس يخد كريستيانا ربعي عينة فلاتات على إسدو زي تبارخ قلو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مجد نبرخته أتون. توم قدامه عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو. سلزت الله سلزت أمكو سلزت جلجلكو برخاتي قبأني زبلو أي أتون يوم. لقاس عسر تحوم الشغب حدث عسلا سانكتر أيو. أبجزاني رندي نوي حمد عقل جل كان دي أي بارخندي زبل سب أي نيرو. قال جليوم بمن بعد لقاس عسر شمنته. أنا خمس بقولني دل الله حتى أتني أكون كن كم كارلوت كاي كون كن كل تشع. أبصوم منيت أو منيت اللي عشر كأي هبه دبلة. كانت صدق إيه دبهال برخت وات إنا نفوت قال قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أو قويتها نوح بمثل لهم بمتأمم تراي برخت كتب بيز دوني سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أب قويتها سلزيت قبركو سلزيت قل قلكو ناقل قل الشم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتز قبر كايو سناي أي تبارخ
بتزودك يا ودك تايت بارخ إفسون حدا سلستة قدام بيتروس سلستة شعاته غلاطيا سلستة عشر سلستة عشر تربعتين بارخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمتة أقوم ساعات خطرخ بمبر بسنا كان بودك كان بسألوت كان بمدك أس كان بسأم كان بمبلع كان نبهيوت كدمتة بارخ يلا جن አይንጾም አይንጸል ገጻም ለኸይ ለማረታ አይኮነን ክንጾምን ክንጸልንካ ዘግብረና ነገር ገለ ነገር ምርካብ ደኮነስ ናአምላህ ደልና ፍቅሪ ንህዝብ አምላህ ንርእስና ዘሎናኻ ናይ ማዕባይ ድልየት ደኮይኑ ቡዝ መጽገለ ፈሊኹ በሕጅ ዝምሃ ዝፍጠር የለን ተደኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቂልኒ ብላ ኣለና ሚስጢር በረኸት ክርስቶስ የሱስ እዩ ኣብድኻማ ውድቀት ደለኹም ይምልከተና ዶ እወ ምልከተኩም ሓሙሻይ ሰባት ሰይጣን ክኣስር ኣብ ክርስቲያናት ማእከል ፍላይ تقمر فلاطة حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحبك على قرن تصحى مش عسر شو عته بلي كل حلفي إزبل كل حدش كوينو أن قايدوني عمد كلت عمد دحري سلست عمد نايت مالكو حلفا فيليب سلست شعاتك سبع سرته دحري زل النحدكو نابتك أدمي دولو عصب عوات بخريستوس يسوس يقوي اللهو زخدل دولو مقدي كريستوس يبهال زلوه أب كريستوس كروخبو دلنخ أكريستوس بغرستوس تشافعنا سب نيروس لذي نايت مالي نازكره نايت مالي ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو انا اللعاء حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا عمرو هامتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمالي خاليها لومي خاليها ابتساء كنوسخة زقبا حكي نايت مالي بزيح نازكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابزعد تديت مت نيركا ابتعد تديت نبر نيركا ابسرح تديت اتو نيركا ازي بزنس تديت جمرو نيركا ازي بيت خسيان تديت خيد نيركا ابسفرا تديت عين نيركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون نيركا مسكستو زغبركا جيغات تعسخا بعنت تحبتي زبل ازي نامصا كساقي كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو دحدكو غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفار راح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويدما منفس فرح عند حرد على حضركم كوينو كلاتيميتوس حدا 4 9 7 املاح منفس تبعتن فقر الراس خامك زامبر منفس فرحات اي هابنان سلس زقدد زبالة تدقير كايو إلو سعبين زنقر زفرارح كاب قبائي خون خالت سب مستفالة خرعاد زئوتو تقوينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا قالاي كاب حلمي سيطان الحلم طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخلوهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب بأسو كقدو يقول سبات كريهم كلهم ملوم عالتي نزلنا قرتا تقبلكم واكسس ركب نقوه تسيئكم كم زبلوه حانت قال اباي لوم ليس سددك ايو اي سرحنيو املاخي زحاسفة ليسنا يتيلكم فريسو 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 اي ترعبو في ابي هير زعباكم زحاسوا ابزئ دولو ابليت يلن املاخك حلم كم زخل حلم خلاك كم زخل نفلت زيادة خلو قن حلمك بربعتي بقص قدامي بلوم على تحسوا زقب وعلك تحل متخليها مكبب حمشي معرف حدا كلتن بلوم على تحسوا وعلك كلاي اب ايو شابني معرف حلي بويو سيطان حلمي يسددو سالساي سغا غزدليو ايو واتكو يهودا حدا شمون تنچعتن يحلي منا نول الرخوسو اما قرا شغا ماتيوس حدا معرف اب كله اب زفتره 30 شعاتن جمرك املاك حلمي يلقى ذو كل حلمي امينن ون مالت ايكونن كاب املاخنا املاخن با املاخن زي كونه كتفولت بتعمي قليل نحاد نجر سلس تربعتي تداغاقا من تحاليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسكال املاخ سانة تخوين تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازقاليو ابزقال دويلكا نقوو سحالم كايو مستساكا قطرخ وانا نقوو تزارب املاخي زحاسب اللي سن نايبل تني املاخ خونيو تني كالك فرس اما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زمطو صلوتكا ايتملسن نمنتاي دا ادونغ يزبلي لومي صلوتكم زدونغ يلو يصلوخ من زخون دولو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انات زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساتو سيدرق مسا قدنيقول شو عتش اي تحو قاصلو نتزا امنو متان كملسو لازم دوبل على تتصلخ ايو كلا اي
እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝሆነ ጸሎት ይጸልይ ሰማ ከም ፈቃዱ ይጸልኻ ይቸግበራ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንተ ደንጊ ከም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልይኻ ስለዚህ ቀረካዩ መጽሐፍ ክዛረው ከሎ አልአዛር ማይቱ ነጊሮ ነኦ ይፍቅሮ ነበረው ደንጎየ ይዝብል እንደህር ደንጊ ካሲ ይፍቅረካሎ ማለት ነው ሃና ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በአል ሳሙኤል ካብ ዳንክ ሳቢኤል ሸባ ቃላቶም ዘይወድቅ ከበት ሰባት ትወልድያ ደንጊያ ዮሴፍ ደንጊ ተወልደ ብራሄል ሲንድራሄል ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብጽ ንብሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እግዚአብሔር አምላክ ንይስሐቅ አብርሃም ዕስራን ሓሙሽተን ዓመት ከደንጊ ከሎ ዘርአ ከቆመለ እዩ ኣጆኻትኩም እንተ ደንጊዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋ ደንጎየ ሰሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ዓሚቕ ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ .com ኣትኹም ብምምዝጋብ ክትመሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕብ ቴሌፎን ወይ ኢሜይል ትወክሱና سلام كمي يصنحكم كبرات تخاتتلت مدبنا مصحاب قدس كزارب كله او غبر حوارات 19 تشست فقد عسرا بفلاي كا فقد 10 تاريخهم كم زيلو نخلت عمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقح اندا عبي خديب قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاح زاته وانت زرقحن اماني قال املاح زاته وانت زرقحن قطر كتما هاجر برخت اغزابير يا اصلا امو سكامز نكبر قولوس 4:16 اذا باخاتكم تنغر دبدابي نابلودقيا غصكم كنزن بب كبروا ابلودقيا زنبرتكا اباكمكم تنبب كبروا يزبل مقدسان سكامز كبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نويح عمتات صنحت مرتن بحجي خا اب صباح لوق فيديو متان كمصاكم تتباركتم لخالوت متان كبصح اب تحت زلا اب يوتيوب اب بوست نحنش منكم اعطيكم يس اب تحت دول اغزابير سبسكرايب تبقيح ملك طوقوا باقوق اخ مصاكم كحبركم مالت اب غنا دنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاطوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تباركوا